سوشل میڈیا تہاکوں شوق کیویں تھئے؟ کہیں دا ویڈیو ݙٹھے نے یا ویسے شوق؟ بھیا، اے جیلے نویں نویں آئی ہے نا، اے ٹک ٹاک۔ جی ہاں۔ کوئی بندے کوں ناں گھنݨ نہ آندا وی، کوئی ٹک ٹکی سݙیندا ہی کوں۔ اچھا۔ کوئی ٹاک ٹاک سݙیندا ہی کوں۔ ٹھیک ہے۔ تے میں کم دو تو آیا، میں اتھے نویں آئے پئے تے بندے روم دے وچ اساں 16، 17 بندے رہے پاسے۔ ٹھیک ہے۔ او چلائی ٻیٹھے ہن۔ ٹھیک ہے۔ میں پچھیا انہیں کنے، اے کیا ہے؟ انہیں کنے نویں ایپ آئی پئی ہے۔ ٹھیک ہے۔ تے میں تقریباً بھیا نواں نواں ایکوں 10 منٹ چلائے، میرے سر درد پوݨ پئے ڳئے۔ ٹھیک ہے۔ اے موبائل دا بالکل سائیڈ ماری ودے ہاسے، فیس بک یوز کرنے ہاسے بس، یا یوٹیوب۔ ٹھیک ہے۔ اتھاؤں بھیا دبئی کے شوق تھئے میکوں۔ ٹھیک ہے۔ میکوں پہلے پہلے ویڈیو پوسٹ کرݨ نہ آندی ہاوے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے بھیا۔ اچھا۔ میکوں تصویر لا کے، او میرا ہک دوست ہی، اوں میکوں پوسٹ کر ݙتی۔ ٹھیک ہے۔ تے ہک دوست دے تقریباً کوئی 50 لائک آئے پئے ہوں ویلے، بھرا، او اصل ساکوں روم وچ نہ ٻہݨ ݙیندا ہئی۔ بھئی 50 لائک آئے۔ 50 لائک آئے پئے۔ اوکوں ݙیکھ کے بھرا شوق تھئے، تقریباً میری چوتھی یا پنجویں ویڈیو ہے، اتنا میکوں یاد ہے۔ ٹھیک ہے۔ 57,000 ویو ونڄ ماری سی۔ ماشاءاللہ۔ جی۔ او تہاݙا کنٹینٹ کیا اوں ویلے کے؟ کشا کنا بھیا، میرے وال وݙے ہن اس ٹائم۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، دبئی دے گراسی پلاٹ اتھے ونڄ تے ٻیٹھے تے ویو دی ویڈیو ماری سے۔ ٹھیک ہے۔ یعنی میوزک تے، خالی میوزک؟ خالی میوزک دے اتے۔ اچھا۔ جی ہاں۔